چو من زاناں کہ من ہمودا شتگ و اتکگاں، اے گپ صحیح ایں، گاڑی پساں درا لین والانی پر چا سیڑا راہ شتاں۔ سپارستی انت و آئی گاڑی ہرچی انت چہ سیڑا کشیت ء سرم، بلے آ نوں گیشتر گوزگا نیلی، بلے مردم و گٹ و نہ، گاڑی گٹ ہمے مردم درائیں من گوشیں، ہمے گپاں ایک و پستگ کچھ چک پہ چکیں راجی اگاں نہ انت نا۔ ہمے مردمان جند یک جاگہ بہ بیت، گپے جنگوک ما اے وڑا و طریقہ و نہ، ہمے کوکار بکناں۔ مردمانی جند گاڑی ما زانن کو آ لین والا بہ بی یا سپارسی بہ بی، آئی چہ سیڑا گوازینی، ما وت ہمودا ہمے طریقہ کتگی۔ یک روچے گاڑی بہ پساں سجن ڈن و ڈگار پر بن کو بے اندازہ راہ داں۔ نہ چو و اے گیشتر راہ دات نہ کنن کہ 600 آہاں لیکتہ کہ 600 ء چہ گیشتر روچے مگوزیت نہ۔ آ، لیکتہ کہ 600 ء گیشتر مگوزی۔ اے نوں گوشگائیں کہ انہیں شما گوشتہ 600 بگوزی، ما 600 ء چہ گیشتر یک دانگے گوزگا نیلاں۔ سہب سرا 600 گوازین، اشانی دلمانے کہ بزاں ما اے گیشتر کنیں۔ سہب سرا کہ شما 600 اناں گوازینیں، کمو پدا لسٹے گوازینیں گوں۔ نوں لسٹے گوازگا نہ، ٹوکنانی بچیانی، ٹوکنانی گوازگا نہ، مچی لین والا گوازگا انت۔ لین والا سہب سرا گوازینی۔ نوں اے بیگاہ گوشگ من ٹوکن والا گوازینی، ٹوکن والا گوازگا نہ۔ نوں اوشتاتگیں گاڑیانی ہمشہ پوٹو انوں لہتیں آت۔ من گروپ ء راہ دات انچو چون ذلیل ہم بیچارہ۔ اے بلوچ چو بی مبا برو ہمودا ایس پی ء چو مردم ء تقریباً 400، 500 من زاناں 1000 گاڑی اودا جمع بی۔ چو برو ہمودا کسی چونیں وڑے طریقہ ای۔ ہمود چیا گپے بجنن گوں ایس پی ء۔ چو و توپان مباں، چہ اے لیوز والے چو مہ ترساں، دل پڑ مباں۔ چو کہ دل پٹن و ہمشن حالت و ہمشن ہمے وڑا وپساں گڑا ہچ مگوشاں، ما آئی ء وپتگاں چو مسالی وڑا دو ماہ ہم وپساں تو ہمے طریقہ بی۔